ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن 2020-يىل 3-ئاينىڭ 20-كۈنى، ھەپتىگە جۈمە. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، دۇنيا ھازىر خىتاي ۋىرۇسى، ۋۇخەن ۋىرۇسى، جۇڭگو كومپارتىيەسى ۋىرۇسىنىڭ تەھدىتىگە ئۇچرىدى. مەن ئاۋۋال ئامېرىكا خەلقىگە ئامانلىق تىلەيمەن، ئاندىن پۈتۈن دۇنيا خەلقىگە ئامانلىق تىلەيمەن. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر ۋەتەنداشلىرىم، سىلەرگە ئامانلىق تىلەيمەن. بۈگۈنكى ۋەزىيەت نېمە؟ مەسىلەن، گېرمانىيە بىلەن ئامېرىكا شىركەتلىرى، دورا-دەرمەك شىركەتلىرى بىرلىشىپ ۋاكسىنا ئىشلەپچىقىرىدىغان بولدى. ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئامېرىكا، گېرمانىيە شىركەتلىرى پۈتۈن دۇنيانى يېڭى تىپلىق تاجسىمان ۋىرۇسقا قارشى ۋاكسىنا بىلەن تەمىنلەيدۇ. پەقەت جۇڭگو چەتكە قېقىپ چىقىرىۋېتىلدىمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 19-كۈنى ساغلاملىق گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 3-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا دورا-دەرمەك شىركىتى پفىزېر ۋە گېرمانىيە بىئولوگىيە پەن-تېخنىكا شىركىتى مۇنداق جاكارلىدى. ئىككى شىركەت يۇقۇملۇق ۋىرۇسقا قارشى تەجرىبە خاراكتېرلىك ۋاكسىنا تەتقىق قىلىدۇ. ئامېرىكا پفىزېر شىركىتى تور بېتىدە تارقاتقان ئىككى شىركەتنىڭ باياناتىدا مۇنداق كۆرسىتىلدى: بىز COVID-19 يۇقۇملۇق ۋىرۇسىنىڭ ئالدىنى ئالىدىغان تەجرىبە خاراكتېرلىك ۋاكسىنىنى ئورتاق تەتقىق قىلىمىز. باياناتتا مۇنداق كۆرسىتىلدى: بۇ ئىككى شىركەت جۇڭگودىن باشقا دۆلەتلەرنى ۋاكسىنا بىلەن تەمىنلەيدىغان مۇددىئانامە، يەنى كېلىشىم ئىمزالىدى. ھەمكارلىشىپ تەتقىق قىلىش دەرھال باشلىنىدۇ. بۇ خەۋەر ئوتتۇرىغا چىقىش بىلەنلا جامائەت پىكرىنىڭ دىققىتىنى قوزغىدى. كىشىلەر جۇڭگو نېمىشقا چەتكە قېقىۋېتىلدى؟ دەپ سوئال قويۇشتى. بۇ خەۋىرىمىز تۈگىدى، ۋەتەنداش. ئەمدىلىكتە مەن سىلەرگە ياۋرو ئامېرىكا مەتبۇئاتلىرى مانجۇ مەنچىڭ خانىدانلىقىنىڭ ئاخىرىدا يالغان خەۋەر ئويدۇرۇپ، جۇڭگو تېررىتورىيەسىنى پارچىلىماقچى بولغان ئىدى ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 18-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ئەسلى بۇ خەۋەرنىڭ ماۋزۇسى بۇنداق ئەمەس ئىدى. بۇ خەۋەرنىڭ ماۋزۇسى مۇنداق ئىدى. ياۋروپا، ئامېرىكا جۇڭگو توغرىسىدا يالغان خەۋەر تارقىتىشنىڭ ئاۋانگارتلىرىدۇر. زوزۇڭتاڭ شىنجاڭدا ئۆلگەن. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 18-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى، سۆزلىدۇق سىلەرگە بىر بەت لېكسىيە. ئەنەندىن كېيىن خالىسام تەرجىمە قىلىپ كېلىمەن، ۋاقىت بولسا دېگەن ئىدىم. بۈگۈن ئەمدى بۇنى تەرجىمە قىلاي دەپ بۇ بەتنى ئاچسام، باشتىكى ماۋزۇ مۇنداق ئۆزگىرىپتۇ. ياۋروپا، ئامېرىكا مەتبۇئاتلىرى مانجۇ مەنچىڭ خانىدانلىقىنىڭ ئاخىرىدا، بۇ يەر جۇڭگو دېيىلگەن، مەن مانجۇ مەنچىڭ خانىدانلىقى دەپ ئالدىم. ئاخىرىدا يالغان خەۋەر ئويدۇرۇپ، جۇڭگو تېررىتورىيەسىنى پارچىلىماقچى بولغان ئىدى ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 18-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مەن بۈگۈن بۇنىڭدىن لېكسىيە تەييارلايتتىم. پۈتۈن بولمىدى. سەۋەب، بۇنىڭ مەزمۇنى ئۆزگىرىپ كېتىپتۇ، ۋەتەنداشلار. خىتاي دېگەن مانا مۇنداق مىللەت. بىر كېچىدە بىر پارچە ماقالىنىڭ ئاۋۋالقى مەزمۇنىنى ئۆزگەرتىپ، ئىككىنچى خىل مەزمۇن بىلەن ئېلان قىلدى. لېكىن بۇ يەردە ئەڭ ئاخىرقى بىر ئابزاس ئوخشاشلىققا ئىگە. شۇڭا ئەڭ ئاخىرقى بىر ئابزاسنى تەرجىمە قىلىپ، ۋەتەنداشلارغا ئېلىپ كەلدىم. ئەڭ ئاخىرقى بىر ئابزاس. كۆرۈۋېلىشقا بولىدۇكى، ئامېرىكا، ياۋروپا مەتبۇئات جامائەت پىكرىدىن پايدىلىنىپ، جۇڭگونىڭ ۋەزىيىتىگە تەسىر كۆرسىتىش ئۇسۇللىرى بۇرۇنلا 100 يىلدىن بېرى ئىشلىتىلىپ كەلگەن ئۇسۇللاردۇر. بىر ئەسىردىن بېرى ئىشلىتىلىپ كەلگەن ئۇسۇللاردۇر. ھازىرقى ۋاقىتتا ئۇچۇر تارقىتىش ۋاسىتىلىرى تەرەققىي قىلغان، مائارىپ سەۋىيەسى ئۆسكەن بىر دەۋردە يەنىلا غەرب دۇنياسىنىڭ سۆزلەش ھوقۇقى زورىۋاللىقىنى توسۇپ قالغىلى بولمايدىغان دەرىجىگە يەتتى. دېمەك، غەربنىڭ گېپى گەپ، غەرب نېمە دېسە شۇ. بۇنى ئەمدى خىتاي نېمە دەيدۇ؟ زورىۋاللىق. بۇ توسۇپ قالغىلى بولمايدىغان دەرىجىگە يەتتى. قورقۇنچلۇق تەرىپى شۇكى، مۇھاكىمە گېزىتى ئەينى ۋاقىتتا مانجۇ خاندانلىقى دەۋرىدىكى گېزىتكە ئوخشاش، چۈنچيۇ دەۋرىدىكى ھېكايىلەردىن نەقىل كەلتۈرۈپ، جۇڭگونىڭ چۈنچيۇ دەۋرى دەيدىغان بىر دەۋر. ھېكايىلەردىن نەقىل كەلتۈرۈپ، شىنجاڭنى بېقىنغۇ دۆلەتكە ئايلاندۇرۇشنى تەشەببۇس قىلىش. ئۇيغۇرىستاننى بېقىندى دۆلەتكە ئايلاندۇرۇشنى تەشەببۇس قىلىش. دەل مۇشۇ كۈندە دوۋى تور بېتىدە مۇشۇنداق بىر جۈملىنىڭ ئېلان قىلىنىشى، بۇ بىر گەپ، ۋەتەنداش. بۇ بىر گەپ، بىر گەپ دەپ چۈشىنىڭ. نېمە دەيدۇ؟ شىنجاڭنى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى بېقىندى دۆلەتكە ئايلاندۇرۇشنى تەشەببۇس قىلىش. كىمگە بېقىندى؟ جۇڭگوغىمۇ؟ بۇ مەلۇم ئەمەس. جۇڭگو ئەنئەنىسى بىلەن نىقابلانغان جاھانگىرلارنىڭ غەرەزلىرى ۋە قەلەم ئۇسلۇبى بىلەن ئىشنى قىلىش ھازىر ھەر يەردە كۆرۈۋالغىلى بولىدۇ. قەلەم ئۇسلۇبى بىلەن ئىش قىلىشنى ھازىر ھەممە يەردە كۆرۈۋالغىلى بولىدۇ. پەقەتلا كىتابخانلار بايقىيالمايدۇ. ئەگەر كىتابخان ئۆزى بېرىپ تەكشۈرۈپ باقمىسا، كۆرۈپ باقمىسا، چەت ئەللىكلەرنىڭ خەۋەر قىلىش مەيدانىدا چىڭ تۇرۇپ، پاكىتلىق، ئوبيېكتىپ كۆز قاراشلار بويىچە تەرسالىق قىلىۋېرىدىغان بولسا، ئۇنداقتا ساختا، ئۆزئارا ئارىلىشىپ كەتكەن، كۆزنى قامىتىدىغان، قۇلاقنىڭ تۈۋىدىن كەتمەيدىغان يالغان خەۋەرلەرگە ئوڭايلا ئىشىنىپ قالىدۇ. ئاڭسىز ھالدا تەپەككۇر جەھەتتە مۇستەملىكە بولۇپ قېلىپ، ئامېرىكا بىلەن ياۋروپانىڭ مەنپەئەتىنى ئاقلايدۇ. ئوقۇرمەنلەر شۇنداق باھالايدىكەن ماقالىنى. ئوقۇرمەنلەر شۇنداق باھالايدۇكى، ماقالىنى ئوقۇغاندا ئېھتىياتچانلىق بىلەن، بەلكى تەنقىدىي رەۋىشتە ئوقۇپ چىقىشلىرى كېرەك. بۇ مۇشۇ ماقالىگە قارىتىلدىمۇ ياكى بۇ جۈملە غەرب دۇنياسىدىكى ماقالىلەرگە قارىتىلدىمۇ، مەن پەرق ئېتەلمىدىم. بۇ يەردە باشتا سىلەرگە ئېيتقان بىر جۈملە سۆز، بېقىندى دۆلەتكە ئايلاندۇرۇش، بۇ ئېسىڭلاردا بولسۇن. ئىككىنچى گەپ، ھازىر جۇڭگو ھۆكۈمىتى بۇ ئىشنى، يەنى شىنجاڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسىنى مۇشۇ ماقالىدە كۆتۈرۈپ چىقتى. ياقۇپ بەگنى، ياقۇپ بەگ ھەزرەتلىرىنى، ئوتتۇرا ئاسىيا ۋە ئۇيغۇرىستاننىڭ سەركەردىسى ياقۇپ بەگنى شۇ ۋاقىتتىكى تەرجىمىھالى بىلەن قوشۇپ، زوزۇڭتاڭنىڭ تەرجىمىھالىنى قىسقىچە بېرىپ، بۇنى كۆتۈرۈپ چىقتى. نېمە سەۋەب؟ بەلكى بىز بۇنى كېيىنكى ۋاقىتلاردا ۋەتەنداشلارغا تېخىمۇ ئىلگىرىلىگەن ھالدا چۈشەندۈرۈشكە ياكى چۈشەندۈرۈش مۇمكىنلىكىگە ئېرىشىشىمىز مۇمكىن، ۋەتەنداش.